ಖಪ್ಪ ಮಿನಾರ ತಗೋರ ತಗಾ ಹಾಲ್ ಬೇದಿ ಜಾನಾನ ಓಸ್ಪವ ಸಂಗತಿರಿ سلام علیکم بچے وعلیکم سلام سنگے پاپا ہے ما بچے تو سنگے پاپا تو شکر کوڑ ترا جائے ولے بچے چار تا سوالی دیکھو کو سم مسئلہ نو ما تو آیا نہ پاپا اس مسئلہ نشتے کو کوڑ تو بکرے را جائے بچے ز استاد پر مسافر کوم کنا تال پیسے گٹ ما چ بتا خ سبق ہوا ما خل جاما پیزار در لو کما خوراک در لو بچے بس کار سکول تے جاما اس پنن نہ غلن بہت اس سر اوپر آئے بچے تا تو پتا د کنا دل جاما کاروبار خرابی کی کو در جاما کنا جین دے دے بچے خرابی کی اللہ دین کے بچے تا تو ہما ہوئے کنا چتا لرا غلیم دل تستار پار مسافر کوما پاپا ما تر پاسو نستا ضرورت دی پاپا دل تا خلق پن بچو سرڈی رمی نہ کوی زین نہ تا سما تا یاد ہی کہ اخر زما سے گناہ دی حضرت رس گئی ٹکو رنچتا سبکل راز آئی